کہ بھاز مسئلہ کرے، ہر کس نا داڑے مسئلہ کرے اور کل مسئلہ شاید نن حل ہم کننگ کپرون، لیکن بننگ نا مقصد دادے کہ نما نن مسئلہ تے بننہ اور کرے، ہراکہ سرکار نا کوئٹہ ٹی تولوک ءِ اودے کرے نن گوش گزار کرسنہ۔ نن میجر صاحب ءِ کرے ویلکم کینہ کہ او بسنے داخلی کچہری۔ میجر صاحب ابھی بیٹھک کر رہے تھے، 11:30 پہ ہم نے لگائی تھی۔ تو ابھی میں ان سے یہی عرض کر رہا تھا کہ میں نے کہا کہ کھلی کچہری لگانے کا مقصد یہ ہوتا ہے کہ جو چھوٹے موٹے مسائل ہیں جو ہم حل کر سکتے ہیں ڈسٹرکٹ میں، ہمارے ہیڈ حل کر سکتے ہیں، یہاں پہ مختلف سارے ڈپارٹمنٹ کے ہیڈ بیٹھے ہیں، آپ کا شکریہ کہ آپ بھی آئے۔ تو یہ دا مسئلہ کرے نما حل مننگ، باقی ہرا مسئلہ کرے ننے آن بڑز نا لیول تو اوفتے کرے نن لکھنہ، تحریک اس مست ہم نن لکھانن، داسہ ہم نن لکھنہ راہی کینہ، امر کہ نما کیسکو نا زیادہ مسئلہ کو، دانا حوالے ٹی کرے ایکسیئن صاحب تو ہیت کیوہ کہ افطاری و سحور نا ٹائم کرے نما بجلی تے کرے بحال کے۔ اور نمبر 2، کیسکو نا کرے ہراکہ زرعی فیڈر آک اسرہ، نما نالج علم اٹی مروئے کہ داسہ کرے ہر زمیندار 20 20 لاکھ اونا اکاؤنٹ ٹرانسفر مسنو۔ تو دا ہم سرکار نا بھاز بھلو اسکیم اسے، بھاز بھلو پروجیکٹ اسے کہ ہچو داٹی کرپشن متو، ڈائریکٹ کرے اکاؤنٹ ٹی کرے 20 20 لاکھ کرے ٹرانسفر مسر۔ اور داڑان علاوہ کرے ہراکہ نما مسئلہ ءِ اور بالکل دا حل نن کینہ تے، ہندا بازار نا رش نا حوالے ٹی مسئلہ سے، اودے نن انشاءاللہ کرے داڑے نم کرے ہائی لائٹ کرے تے دادے نما حل کینہ تے انشاءاللہ۔ اور ہراکہ ڈاک والا کھلی کچہری نا ہمو نادرا نا ہراکہ وین اسے نا، او چابی ءِ۔ تو داسہ پتے نادرا والا پاریر کہ نن تقریباً 4 5 دے لگک پارکنگ کے۔ بس تو انشاءاللہ پارکنگ تے ولدا کرے نن ڈاک راہی کینہ تے۔ داڑے علاوہ کرے ای 50، 60 ہزار تسٹ ہمو نما چیئرمین ہمو ریک میک آتے ایلو کننگ کے اور ڈاکٹر صاحب نا مہربانی کہ او ہموڑے کرے تینا میڈیکل کیمپ اس کرے۔ اور داڑے علاوہ زیادہ تر مسئلہ کرے نما سروے مسنے ہراکہ 2022 ٹی سیلاب پر، او تو ریلیٹڈ اسکہ۔ تو او کرے این آر ایس پی والا تو ہیت کرینٹ۔ تو او پاریر کہ ہراکہ مس مسنے سروے، تو ہمو لسٹ ءِ کرے نم پتے دوبارہ جوڑ کرو، ننا آفس ٹی کرے جمع کرسا کن درخواست نا ایتبو، لیکن ہمو چیئرمین اور کونسلر یا ہمو وائس چیئرمین اس، او اوڑے کرے ہندا ویریفائی کرے او تینا علاقہ نا، تاکہ کرے نما ہمو ہراکہ درخواست او اتھینٹک مرے۔ تو کرے نن کرے این ایف پی والا شیئر کینہ۔ باقی ای دا پاپرہ کہ 100% مسئلہ کرے نما حل مرو، لیکن ہراکہ چنکا چنکا مسئلہ ءِ، دیر ئنا مسئلہ ءِ، تعلیم نا مسئلہ ءِ، ہیلتھ نا مسئلہ ءِ، اور ہیلتھ نا بارے ٹی صرف پاننگ خواوہ کہ ننا ماشاءاللہ ڈی ایچ او مرے یا ایم ایس مرے، صدا آفرین دا بھاز محنتی اور بھاز کمیٹڈ ءُ بندغ ءُ، اور دا ماشاءاللہ بھاز جوان کاریم کننگ ءُ علاقہ نا بہتری کے، علاقہ نا صحت کے۔ باقی اور مسئلہ شام ئنا اگر کارے ڈاکٹر افک تو داٹی کرے ڈی ایچ او صاحب نا ایم ایس نا قصور افک۔ مسئلہ دادے کہ ڈاکٹر آک افس نن تو نوشکی ٹی۔ اور داسہ کرے الحمدللہ کرے دسمبر ٹی نن کرے ایلو کرے نا ریکروٹمنٹ۔ تو ایڈہاک نا دے کرے ڈاکٹر اپوائنٹ کننگانو، او داسہ کرے جوائننگ ہم اسٹارٹ مسنے اوفتا، ینگ ڈاکٹر او صوب ئنا مریرہ، شام ئنا مریرہ۔ تو اوفتا کرے کنٹریکٹ ختم مسس، ہندا وجہ کرے مچہ گیپ بسک۔ تو او کرے سرکاری حساب اٹ کرے داسہ اونا آرڈر بسنے، لاسٹ مسہ چار دے مریک۔ تو انشاءاللہ دا ہم کرے نما مسئلہ حل مریک۔ باقی دا بذات خود ڈی ایچ او صاحب مرے یا ایم ایس مرے، بھاز محنتی اور بھاز لائق ءُ بندغ۔ تو ای کرے نما بھاز شکریہ ادا کیوہ کہ ننا کھلی کچہری نم بسورے اور تینا مسئلہ غاتے پاریر ننے۔ اور نن ای تینا کنڈ کرے یقین دہانی کر کے نمے کہ ہراکہ کنا ذات تو کنا ڈپارٹمنٹ ہراکہ تولوک داڑے اوفتا ہیڈ آک تولوک، اوفتو ریلیٹڈ، اوفتو متعلق خاص کہ دا چنکو چنکو مسئلہ ءُ، دیر ئنا، کیسکو نا، ہیلتھ نا، ایجوکیشن نا، ہراکہ ننا لیول نا مسئلہ ءُ، انشاءاللہ کرے اوفتے نن حل کرفن۔ ای نما درخواست آتے ہلنگ ٹی دیوہ اور انشاءاللہ کرے حل کننگ نا کوشش۔ بھاز منت وار۔